gudoomiye ku xigeenka golaha deegaanka gudoomiye ku xigeenka golaha wakiilada jamhuuriyadda Soomaaliland dhamaantiin ba mudanayaal iyo marweyn waxaan leeyahay salaamu alaykum waraxmatullaahi wabarakaatuh caawa waa habeen weyn oo qiimo badan waxaa halkan lagu soo bandhigayaa nin weyn oo taariikhda bulshadeenna kaalin weyn kaga jira buug laga qoray ugu horeyn waxaan halkan ka bogaadinayaa qoraa maxamed saciid ayaan leh oo ah nin dhallinyaraa oo buuggan waqti badan geliyey isku hawlay nin weyn wax ka qoray maxamed saciid buugaag horena wuu qoray wuxuu buug hore ka qoray mujaahid faarax xibiso isaguna halgamaa weyn waxaan leeyahay maxamed hambalyo aad iyo aad baan u bogaadinayaa ilaahay ha u naxariisto muuse xasan dhunkaal xisaabtana ha u fududeeyo godka ha u nuuro jannadii firdowsana ha ka waraabiyo muuse wuxuu maanta inooga baahan yahay oo ugu weyn marka ammaanta laga tago ducu inooga baahan yahay duco iyo sadaqad iyo wax la mid ah oo maanta camalkiisa miisaami kara ayaa uu inooga baahan yahay waa waxyaalaha mujtamaceennu u baahan yahay inay bartaan dadka taariikhda kuleh halka ee noloshooda u soo kifaaxay in waqaf loo sameeyo oo xasanaadkooda kordhiya iyo in loo duceeyo labadaba ammaan qura inoogama baahna taariikhdooda in la barta waa loo baahan yahay laakiin in aakhiradooda la gargaarana way inooga baahan yahay arrintaas waa arrin u baahan xikmad iyo xirfad muuse xasan dhunkaal wuxuu soo maray saddex taariikhood ayuu leeyahay midi waxa weeye taariikhdii siduu u barbaaray dhalashadiisii barbaaristiisii waxbarashadiisii midina waa taariikhdii uu markii uu kacaamay ee shaqadiisii ku saabsanay taariikhna waa taariikhdii halganka muuse saddexdaa taariikhood buu leeyahay anigu muuse waxaan ka bartay ku bartay taariikhdii halganka axmedna waan saxayaa saaxiibkay heelo maxamed mujaahid maxamed kaahin axmed wasiirka arrimaha guduhu muuse taariikh badan buu ka yaqaanaa waana kii halkan ka warramay gaar ahaan taariikhdii halganka ee ay wadaageen aad buu uga yaqaan laakiin rag badan oo kalena taariikho badan bay ka yaqaanaan taa waan saxayaa hadalkii heelo anigu muuse waxaan ku bartay xilligii laga baxay magaalooyinka burco iyo halganka laga baxay ayaan bartay ilaahay u naxariisto si weyn baanu u wada shaqaynay waxaan ku bartay muuse isaga oo xerada ciidanka qaybta koowaad xeeralaaliye ku magacaaban oo xerada seexda oo aan ka tegin intaan taariikhda arkayay saraakiishii SRMna wuxuu ahaa sarkaarka keliya ee xerada seexdeen habeen meel kala qaban ayuu ahaa taariikhdaasaan markhaati ka ah waxaa xilli dambe nagu dhacay anigu qaybta maamulkan ka shaqaynayay gaar ahaan dhaqaalaha isaguna wuxuu ahaa sarak madaxdii ciidanka ee ciidanka gacanta ku hayay ciidankii koowaad dagaaladii faraha badnaa ee ku dhacay waxa dhacday in loo baahday hoggaamiye adag oo ciidankii markuu furfurmay kala daatay amar la kala qaadan waayey ciidankii ay ku soo baxday wax la yaa dhul jiif tignikadii xerada joogi weyday midba meeshuu doono iska qabtay waxaa loo baahday hoggaamiye adag oo isku dubarida ciidanka u habeeya xilligaas ayaa odayaashii iyo waayeelkii maamulku isu yimaadeenoo muuse loo magacaabay taliye lagama soo magacaabin taliskii ciidamada ee sare
واحد دورتي موسى ويالكي ديغانكا هودكا غارهان بيرهي هلكا يالي باد دورتي او تاليه او كرتي انو نقضو سراكيش عيدا مدى اي كهو سيينا تلادا وحبي كل هاي قفكا هقاميها مركا لقيمين ايو لبق احرموت بار لقو قيمي ايا كو فرصتها صوم مراي سيدو وقفا ايديو مركا تاريخ لقا قريو بيوغرف مركا لقا قريو هقامياش الدوني دو اوردن وحال لقيمي ايا لبش ايو كليا فرصتها صوم مراي سيدو وقفا ايديو يا عقبتها صوم مراي سيدو وحالي ايو قد بي ايا لقا شاك ايا لوح لقا قرا او لقيمي ايا موسى فرصتها صوم مراي هل كان لقا ورمي دقال لأدك وقو آما أدك لبو قاتي وعدو وكو قاتي وعيدن كيسي قوليس دي أنو عنك ورمي صدح عقبضوت او أدك وانقوب جوبوها او عشر تاريخ لكوها او آلان أرق ولي سركال عيدن مدى اسنم كميدا وقو آما دا سوك لقاتي كو مركي عيدن كاللور ديباي اسنم قيبت كوات وعيدن كي كالداتي ومامو الحمر دعضي وعيدن كي تشرب تشرب بابورتي اللوفولي هلقا وحفر ديال ركبة دانو مجاهدين تي مالمها عيدن كاكمي دابا هلقا تشوغا وتشرب تشرب عيدن مني بيالها هبرتش علو قاري والبطبان انو الماذير فولين اللوم ما رواي وساعتي دوران اي بحان ايو موسى مالتي عيدن كأوتر صدي أي عيدن كيودن سوحري وري وري الله دري قاري قال كاكو مقال عيدن كافنتري ولا سوو دحري مركي لسوحري أي عيدن أفنتري أهانتري آدو جيسيال بدنها رك بدن ندنتين قارن نوليهين رك يتقن كذا سارا قار بحال كان عاوفو ديا وعداد لي اللي أورن شري أي حوصنا كبالان صدي هبين كين وهو كتلك علي بابور تا إنو كتب دل نظام كريرها يقويسسك أو عيدم أسنما أو قاري والبتالية ليهي أو أمر قاتا أو أنحرد كبحين ومامولو سيو تاو سميو تقن كذبو ميل ديگا عيدن كي نوو فيلي عيدن كي عداد اللورن شرين أفن تريقا هانا أو ويلر شاكنا هانا هوستو كبلمي دبنا وها لو حرمان تلقى بلابو وصبح برقا لما انتين عيدا كوان اسكوشان ليليا بابور تان النين وتاك كرامتشلو وحوية الشان دع وصبان سمينيا بابور والبطبانينا ومدو قويسيه بانساريا وحا مركي ببودي ويل الشيكن وحلقا كرقيم كل الجيسيا لها لكن لقد كنت تاغي او ان ارق اوامر تنادك مد ول بو ولا يسجبي او ما سنتي او مد ول با او ان ارق امدن قران عين كان ان ارق مد ول بو ولا يسجبي وحن حسوستا قارب لفيهي رجي هليهدها هلكا لو فغي مالنتا واحد شبي جداركي عيدا كي كلا داتي اي قويسس كي كلا نقضي مدول بطبان ويل او مدبو قويسي هاي ايالا ساري مان تاسو حايد مالنتي اي قوليستي قيمت كوان عيدا نامر كلا قاتا تاليالي حرادا كوكاتش مالي والبوحا كاميدا عنو رقا قرد بتوضا قادت كلا دعو ياراشن كلا دعو مامو كي يغل لغسو قان بجري عيدن كي نبارنا دعاي أرتا سوحي هاي قد يدي وقوه الرئيسي عيدن كوات قيبت كوات عيدن ماذا أسلم لا في الصي قيبه لمت كاها اسبدل كاسي كما دعين قيبه أسلم تاريخ دون مشيغي سراكيل واوين يا مجاهدين واوين او اي كتران رقم مانتا دل كما مولا ايا عيدن ماذا قيبكو هاي اسبدل كاسي كما دعين ميل كلا وان كوادهي تاسوا قضب
أنت الوضوحي عيدا بدل أفنتريا أيا قريه ذي عني مركي عيدا مركي تقالدو دعان وحال السوبة هين تريد أفنتريو ريرميو قاس لقولي لياو أما مركي تحال تقال قلاو ويسكن خوشيري موسى وفكري واسديبا عيدا كان ديبوغ أدجلسة هو بوغه شابوني نسيا اسكول نوعها عيدا ماذا بالك قليتا بركي سيلوغو هلا قريو ايو عيدا كي ومدايب وصوقاتي دبالي نوحد عضي نقشي قو نوغو يمي ماركي او نقشي نوغو يمي ايو ايه رقي قرياس تير يرميقا هاي قاس نوغو قاس دقيقا لورين شري قار نقاس نوغو لي رقي ايه قريه لغا ودقاضي ودقاران هوري اوغن عين ديگان ندا قريه با لوروري مالها وحن ام علينا يشم بقل او قري ايا الى ايو نقش ايو سبيل ايو دقاح دير ايو محو احايي دقاح دير ايو سبيل ايو نون كاسو دا الى هبورا لغا سوروري وحالي سوكو كاني نقش تدكي قريه لها الى وحن امي برير وحي موضي يعني ان دقال لقل ايو او يقل لدوغن ايو لتحيو قلبتي بو عسر كيف فيلي مامو كي يقل ماشي وانا سوكوني وهو خطبت بوچيدي وهو لهبكا وان لووريغي عيدا نايدين كما باهني نيولو بقوري قاقي قبو انا قريه قاتي واتبتا نكي قدب دورا يو انا قوح على يا موسى حسن رمكال احمد علي موسى علي احمد بالله يلا ذا قولي جاي يقول هو عالف وين نكي نكي قدر دوري وأنا كهير كي يكسر قوسه أما أنا ككارو يحب هذا يقول فو قريبا لقاضي عيدا كي بلقوه بيجي نقول بعدلو كه حال نلوم علم قريبي وتاريخ الناس اللي وراه وصوم اللي تاسير لعذا صد حد وحي عيدا ماذا الدولة الصومالية بس عايزين بيع عيدا كأس اللي مكون دحلها هاي وحال لهالي سقال نين او عيدان كا اسنام قيبت كوواد كوچيرا او دمان تو ديگان كا كترسن او حديد للي عبد عزيز علي بره او ورر كدرا او سراكيل يهين او ميلو ووينو هالبولا مهيما هينان مقع يدا شاقو اي چوغا سقال كان نين ورب ونوي مهبين فيد ونوي ونشريي قدوم يا يجي مامل محمد حسين هذا اللي أنا جي تيم بدل بنا ور محكمة دا يا يدين شو جبوي لا مش شيخ بقى شو جي صدق شيخ بقى شو جي رجيبه ورا يستي وعيني ور إن عبد بلومبر كايو صوتي ربوي إن عبد بلومبر كايو صوتي ربوي لا نبغى كي ودا دها ويسك داي وحسين نرك كل الله يا وقوان ديرين كده حلوانو يابنو وذات كي بقاتي محكمة بارك الله ساري وحلو حكومة خيانة قرار خيانة إلي هل كان كي خيامة سقال كي نبدل بالو حكومة سقال كي نبدل بالو حكومة تير كي كحنا بويني عيدا كينو وحولي طلبض الله يا نك دلبني والله بالله تلله وحوا نن ما أنت أن نلك ولا كباتير كل حنا هل كان كوه حصل الله صبره سجل كبر كبر الدين دير دير مهير دين صدح لا عقبه تاريخ له جامية أسرم أو عيدا الحكومة أسمي ولي بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين وصلى الله على نبينا وصحبه وسلم وغهرين إلهي بما هذه أسوأتها عاونوك المياي إن نصابن لقنوبوك القيمة بضن إلا قور همي مجاهد كي نفتي سيبال كي سبدل كان سوحريي الله نحرسته مجاهد موسى حسن لكال وصبدار
waxaan aad iyo aad ugu mahadnaqayaa qof kasta oo ka soo shaqeeyay buuggani maanta inuu horteena yimaado. waxaan aad iyo aad ugu mahadnaqayaa oo si gaar ah ugu mahadnaqayaa qoraaga buugga maxamed saciid ayaale oo ah qoraa daayar. run ahaantiina muhiim ay tahay in mujaahidiinteennii taariikhda faraha badan iyo ayaamihii wacdaraha halganka lahaa in wax badan laga qoro oo laga reebo waa muhiim. run ahaantii anigu dee maan soo gaadhin taariikhda, isa waxaan dhiirigelinayaa qof kasta oo wax ka qori kara qof mujaahida in taariikhda wax laga reebo waa muhiim. taariikhdana laba shay bay nooga baahannahay. buug uu qoray baa jira ninka la yidhaahdo Doctor Rabin Sirjani oo uu ka hadlayo bayna taariikhi walwaaqic baa la yidhaahdaa buugga. buuggaas wuxuu ka hadlayaa taariikhda. kani waa Premier Wallet, lacag ugu dir saaxiibkaaga, ugu adeego meel kasta, ku bixi biilasha, u dir hana lagaaga soo dira meel walba, ka maamulo akoonkaaga iyo kaarkaaga Premier Bank, la soo deg maanta oo ku maare kuna horumari noloshaada dhaqaale. Premier Wallet.